I can speak Malayalam. Malayalam, Malabar. You can is from speak India. How many language? Maybe 13, 14 language I can know. سنگتاں، چون شما وش ڈاڈے؟ امید کناں ہر جا کہ ہستے وش بباتے۔ مئے لہتے سنگت چہ زاہدان پیداک کاریں کہ یک روچ گویاں ور بے۔ مارا ور بے تاں کہ برویں باز جاگہ بچاریں اور بگندیں۔ شما را گوشتگ مئے سنگت آتک۔ میگو اڈ کنے؟ نورے میگو گم۔ خرچنگ چیا؟ خرچنگ نہ، اصلاً میار گم کن۔ چیه؟ اصلاً۔ میگو شر ہے؟ نہ، نہ، نہ۔ میگو وارتا؟ چینی ہے۔ واللہ۔ ارے میگو ورنتے۔ نہ، نہ، نہ ورا واللہ۔ مشما انہوں ورن، تو وارتگ اصلاً؟ ہاں، من وارتا۔ وارتگ ہے؟ گڑا ہندو ہی ہوئے۔ ایک شاہ میگو۔ شاہ میگو؟ آؤ۔ بسم اللہ۔ اچھا۔ نہ بابا، خدا قسم شے۔ یہ چی انت؟ اچھا، اچھا۔ لسن حیوان شے دریائے تا گرے تم میں بڈا دوئی۔ اچھا۔ اچھا، ورے؟ یہ ورگی۔ نہ بابا، یہ ورگی کئے گوشتا؟ یہ ورگی؟ نہ خدا گوشتا، نہ رسول گوشتا، اصلاً یہ چی انت؟ شاہ میگو ورگی ہوا۔ خدا قسم گشان من دست جن گمی کا۔ نظر نسبت مارشی چی بیتے؟ مارشی چی چی گندے بارے؟ خدا زانے کہ برنامہ چویں دست ہمیں چی نزاں۔ اور جو خدا پہ ما رحم کا۔ چی ہے؟ واللہ گروہ انرژی کتا دارے۔ فکر کنی ما اولی جا بریں دیگه ہچ کہ خستہ بے۔ بچکا۔ ہاں۔ ادا ما شما پراٹھا ہے۔ پراٹھا۔ ادا؟ ہاں۔ یہ پراٹھا ہے۔ ہاں۔ ایک ہے۔ ہاں۔ کابلی ہے۔ ہاں۔ یہ انڈا پراٹھا ہے۔ انڈا پراٹھا۔ تب تو سمجھے؟ تو سمجھے یہ چیز چی ہے؟ اوے، یہ ہم چے پراٹھا ہے۔ ما شما رہیں قبرستان جناح ہے۔ غار بان مسیتی ہے۔ رانی رہیں غارهای بان مسیتی ہے۔ یعنی اول بای بریں پہ جناح نے۔ آؤ۔ تیس اولین، چی گوشاں، بندر تاریخی کل ایران تیس توکا بیتا، چون عشق کو جاگہ۔ تیس قدمت چہ چابارش باز قدیمی تریں۔ ماشین باید پارک کن، پیادگ بریں۔ ہاں دیگه۔ یکے ٹونگی ظاہر ہے چا؟ ہاں۔ یکے سوراخی ظاہر۔ شما بریں، من ہمیں نندی۔ یہ غار کسان دست ساز ہے۔ یہ کسانی دست ساز ہے۔ یہ قبر بان مسیتی ہے۔ بسم اللہ الرحمن، یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو گوشگا۔ بسم اللہ۔ انگا بری اصلی جگہ، اصلی جگہ نہیں؟ یہ نہیں تو۔ بیا، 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 اصلی جگہ شے۔ اصلی جگہ شے۔ بیا، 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 بیا۔ نہ خدای واللہ۔ تو بیا، بیا، تو بیا۔ بیا داخل۔ قبرستان جنہا۔ قبرستان جنہا۔ بیا، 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 بیا۔ بیا، گرے توکا۔ یہ غار ہے، یہ کپا چڑھائیں۔ چار طرف قبرستان جنہا ہے۔ ہاں، دیگه۔ بیا رے، لامپ روشن کن۔ لامپ روشن کن، بیا، بیا، بیا۔ اے، تو بیا۔ تو بیا نا۔ اے در راہ داری، بیا اوڑے اشکا غر روشنائی۔ بس گپ مکنے باز۔ ہاں۔ بسرا لامپ بجا۔ سنچا۔ بیا، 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 گپ مکنے۔ راہ داری، راہ کم خطرناک ہے۔ بری۔ زبری گپتی۔ ہاں، نا۔ ہاں، چون ہے دا؟ خدا قسم، باز رے ڈنجائیں۔ ہاں؟ بیا برو، لال خدای نام۔ سب، سب، اوشت، اوشت۔ ہے، ہے۔ نظر اوشت۔ نہ، خب باز چی انت؟ قبرستان جنہا دیگه کلاً تاریخی۔ یہ چی انت گڑا؟ یہ غار ہے۔ انچیں غار انت۔ انچیں غار ہے گڑا۔ انچیں غار ہے گڑا۔ انکا قبرستان منتا۔ ہاں۔ اے قبرستان؟ یہ غار نہیں؟ پیسرا سک مزن بیتا، ریزشی کتا سک باز۔ برے لالا، نوں ریزش کن گم کنے، من خطا کور کن، بیا برے۔ ہاں؟ ایسا دیمے۔ ہاں۔ خستہ ہو دیں کرے راش پہ۔ وای۔ اے ہم چہ قبرستان جنہا۔ آقا، اے قدمت و ایشی تاریخچہ قبرستان ہچ کس نزان۔ کجانگو؟ ایشاں، اے پہ قبر۔ اے کلن قبر۔ اے کلن قبر ادا۔ ہاں۔ ادا نہیں؟ اے کلن ادا قبر۔ سنگ تو کت کہ بوتن نہ؟ اے بوتن نہ ادا۔ اے نہ سنگ سرے۔ اچھا۔ بے دے، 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 اے طرف، اے طرف، اچھا۔ اچھا۔ ایشان۔ اے بچہ جن نا۔ اے مردمانی گا۔ آقا نی ما شما رویں قلعہ پرتگالیا۔ قلعہ پرتگالیا قصہ باز ہیں و مزن ہیں۔ بلے یک قصہ خلاصہ اگر بلوٹیں بگوشیں، اے وڑیں کہ قلعہ پرتگالیا ہما جاگہ ہیں کہ پرتگالی کو لانچ اتکاں کہ بلوٹ ایران وارد بہ بیاں، مخصوص بلوچستان ءَ۔ گڑا حمل گوں آیاں جنگ داں و نئیلیتش۔ اے قلعہ نی باز خراب بیتا، سک باز خراب بیتا، مخصوصاً اے آخری ہورا سک باز خراب بیت۔ بلے ما شما نی بریں پدا چارینی کہ چنچو بچتا۔ اے ہم چہ قلعہ پرتگالیا سک باز خراب بیتا نے۔ بانی مال انگلیسیا۔ تو دیستے۔ یکی کہ کامل مال فرانسوی نی جندے دستا ہیں۔ اے قلعہ کامل ہے، چہ اے حساب لو چیو۔ اے کلن یک قلعہ کامل ہے۔ اے خراب بیتے، اے کلن دیوال بیتے، یعنی منا یاد ہے، 2 سال، 1 سال پیش۔ ہمیں طوفان تیز آت کہ پیسر تے دیوال بیتا، اے کلن دیوال بیتا۔ تو انی اگر ہر منطقہ گردشگری تو برد شاہستان برو تو ورودی پول گرا، حفاظت کنگا انت۔ ادا نہ حفاظت یا نہ ترا پول گرا، ہچ۔ اللہ نام وایلا۔ بلے ترس است۔ دیرگن جنی اینجا۔ اے دیوال نے کلن سالے بیتا، نی خراب بیتا۔ ہمیں سال تو خراب بیتا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ایشی سرنقش زانے چون در بیارے؟ ہاں۔ یک قلعہ قدیمی شمے سالا بعد سے پرتگالی انت چارے بارے آوان نقشہ داخلی چون بوتے گڑ مچ چیز مشخص ہے۔ ہاں۔ اسے کہ ہمیشہ نہ تانن گوشن کہ مثلاً ایشی چی بوتے۔ ولی موقع یک قلعہ شمے زمانہ۔ برے آئی تاریخ چون آوان وتی تاریخ حفاظت کنه، مثل مشما اے رنگ نہیں لگے اٹھ کو۔ واقعی۔ گڑا زانن کہ یہ مال چی، آ مال چی، چون ہر چی تاریخی وتی منطقہ وتی چی داشتہ۔ آنی بیار اینو۔ اے ہم چہ قلعہ پرتگالی کہ کلن خراب بیتا۔ کہ ما شما نی کجا گشتے؟ قبرستان جنہا، غارہای بان مسیتی۔ غارہای؟ بان مسیتی۔ قلعہ پرتگالی ہا۔ نی چہ چابہار در کائیں ڈنا۔ رویں بریس نیمگا انشاءاللہ۔ بریس، اے واسطہ بریس گوشتگش کہ اودا قدیم ماہیگیری تور نے بریستگش۔ ہاں۔ ماہیگیری تورا نے بریساں اڈ کناں۔ ہاں۔ اودا باز بریستگش۔ نی آئی نام کتگے بریس۔ بریس۔ جاہے کہ تور بریس انت۔ یک ارتفاعات ہست معروف ہے نا؟ ہاں، ہاں۔ وشیں جاگہ ہے۔ ارتفاعات رہے چارے انشاءاللہ۔ چونکا ہے؟ اے ساحل معروف ہے بہ ساحل تخم ریزی لاکپشتا۔ دو لاکپشت، یکی آ قسمت۔ خب۔ یکی آ قسمت۔ چہ لاکپشت۔ اے ہم چہ لاکپشت۔ ہاں؟ یکی شے۔ یکی ہاں، یا لاکپشت۔ اچھا، ادا معروف بہ ساحل لاکپشتا ہمیں واسطہ۔ نہیں سمجھے؟ دلفین ہم چارے؟ ہاں؟ دلفین۔ دلفین چی؟ دلفین نزانے چی؟ نہ، کجا ہوا؟ نزانے دلفین چی؟ نہ واللہ، میرولا دلفین چی اڑے؟ دلفین چی؟ چی دلفین؟ چاہے ورے گو غنتا غاتی کن۔ فا دولفین۔ دولفین ماہیگے اڑے۔ کوسے نے؟ انا۔ حتماً میگو بہ نام انت دیگہ۔ میگو نہیں، دولفین دیگہ چیزے۔ اے جاگہ ہم کہ ما شما شو چارت، ایش نام ارتفاعات چابہار یا اشیں کہ ساحل لاکپشتگ، کہ لاکپشت کایاں تو خریزی کناں۔ بلے متاسفانہ ہمیں آفرودی لیب و ماشین سک باز ساحل روگاں، سک باز ضرر رسیدگے اے ساحل۔ ما شما لوٹی برویں سرا انشاءاللہ دریاچہ صورتی ہے۔ دریاچہ صورتی؟ ہاں۔ آپ صورتی ہے؟ ہاں۔ کلا آپ ہے۔ دریاچہ صورتی ہاں۔ صورتی ہے۔ صورتی، واقعاً صورتی۔ گندے نا؟ ہاں۔ آ دریاچہ ایرگین رنگی ات۔ آقا محمد گوشت کہ تو پچا ستن، بلے یہ فرق ہے۔ یہ گو نہیں پچا ستن۔ ہاں۔ ادا انیگا خالوت ہیں۔ زمستان نہیں گردشر کا شروع کر دے۔ لاپ چرچا جرائی کو تو برتے گوشت روت کشتے۔ اشی، ہاں؟ او لاپ چرچاری۔ او خدای۔ اے، یہ چی ہے؟ ایشانم چی ہے؟ درد کن سوچا سر۔ ہاں؟ نہ مکن۔ زیم موڑا نے زیم چ سوچی۔ وای۔ سوچا سر۔ یہ چی؟ ستارے دریائی۔ یہ مچیان واقعی ہیں۔ ہاں، دیگہ دریا تو کا ہستا۔ چوشان چی در کرتا گوات کرتا۔ یہ ہاں، دست دوچ۔ دست دوچ ہو۔ کلا نہیں دست دوچ تا، ادا طبیعت تا، ادا دست دوچ۔ سریک۔ اے ہم چہ دریاچہ صورتی سک گوات ہیں۔ ہمیں زارا کم وجہ سوری ظاہر بھی، بلے چونکہ تو برزا چیا دیرا چہ بچار شتر سور ہیں جا۔ زنے چیز چیز سور ہیں؟ گیشتر بہ خاطر عکس گرگا۔ یک واد و یک جلوک کہ دستے۔ ہاں، تگر دو دایاں سیر۔ السلام علیکم۔ نکو چطور ہے؟ ڈاڈے، وشے، سلامت ہے؟ شکر اللہ۔ چی وصف؟ مردم اصلاً چمپلان و کوشان نکشن، وت چمپلان ہمیں تگردان لگت کن، اشی یک کاری شما بکنش کہ ایدا مردمی گیشتری من یہ کاپار چیرا کہ من ملتی گندگا، مردمی گندگا۔ تگرد عزت ندنتے؟ ایشان تگرد احترام اصلاً نزانن کہ ای تگرد مثل موکت کہ لوگ توکا بی بی، مثل مسیت تا فراشی کہ بی بی، مسیت توکا چمپلان باید کوش چمپل در کنگ من توکا رو بی۔ میگو کوش چمپلان تگرد سرا مارو ہے۔ ایشان پاک وت اڈ کتگا؟ ایشان چیزی من وت اڈ کتگا، چیزی دیگه۔ آہا۔ لہتی کار جنینی گے، لہتی مردینی گے۔ آ دا شما وت اڈ کنو۔ ای ریزه بافن شما وت اڈ کنو۔ من تو پیشتر چهره آشنا۔ زاہدان۔ بیوه جان ہے؟ ارے واہ۔ نہ، یہ چی ہے؟ کارچه پوش، کارچه ہوا۔ خب۔ شی دستساز، نوڑے سرپائی۔ اش نامی سواس۔ سواس چی؟ سواس سرپائی دشتیاری توکا اڈ کنن چہ دازا۔ اے سرپائی۔ ہاں۔ واللہ من فکر کو کارچه چی پوش۔ نہ بابا، اے سرپائی ہے۔ اے چی ہے؟ ساکت نکو، نہ تو ہچ مگوش۔ ایشی کو چی غلاف چانکو ہے۔ تی یار میرے چی ہے؟ یہ اڑے چوٹ ہے، چمپل ہے۔ چمپل غریب۔ اش نامی سواس۔ سواس، ہاں۔ اے دشتیاری قدیم وادا چمپل، ہمی چمپل کتے، اڈ کتے، تے دازچ۔ تمام بلوچستان، بلوچستان مردم اولی چیزی کہ زانتے کہ پاداں پوشگ بی سواس ہے۔ دستانی وتی اڈ کتا چہ دازا۔ یہ درچ کی نام داز ہیں، کوران توکا درکیت۔ داز یا پیش؟ داز۔ پیش، ہما کہ تی برے و ککرے، ہمائی گوشن پیش۔ آہاں، درچ کے اصل داز۔ درچ کے دین واقعی، واقعی، داز ہے۔ واقعی، واقعی۔ ایشی چہ دازا اڈ بی، پہ دستی اڈ کنن تو پادش کتا۔ سمجھ بیدا۔ 45 سال۔ تیل ای چیے؟ تیل ای چیے؟ شما باید نامگر کنیں ہمیں چیزا۔ اش نام چیے؟ ساکت بی سمجھ گوشے۔ بری، بری، بری گوشے۔ ہاں؟ کی پیچھے جاگی؟ کی پی نہیں بھائی، ایشی انگو درچ کے سرا برزا رو۔ نخل انگو، درخت نہیں؟ شما اگر نامنگار اخبار دیو کہ تلویزیون چیزی یا واتساپ، فیسبوک، شما باید این چیزان، تمام چیزانی ناما نامگر بکنید۔ ایشان کیپ ہن، کیپ زنانه، جنینی کیپ ہن۔ کیپ پشان سمد؟ ایشان کیپ۔ کیپ پشان؟ تو کجا نشتے؟ تو کجا مردمے؟ من سرکوری مردم۔ سرکور، ہاں؟ سرکور کو۔ Come on, take the picture here and see all the handicrafts. نکو تو انگلیسی زانے؟ Yes, I can speak well English. That's very easy for me. Ah, very good. Yeah, a lot of language I know. Many languages. Not only one English. اردو بھی جانتا ہے؟ I speak What's your name? My name is Karim Bakhsh. Haj Karim Bakhsh. Haj Karim Bakhsh Andish. Haj Karim Bakhsh. KARIM. Okay. Karim. Hello. Where are you from? We're from here. Chabahar. Okay, okay. I'm from Balochistan. Okay. Very 300 kilometers far from here. And why you speak so many languages? Yes, please. Why you know so many languages? Because I learn from the different people. I learn their language. So I hope, my hope is from my heart to learn some language, to speak, to understanding together. Where are they from? Hey, nice to meet you. You from which country? Italia. Italiano. Ah, allora, benvenuto, tutto bene, grazie. Ethiopian. I can speak Italiano. Ethiopian. Yeah, Ethiopian. African country. I can speak Malayalam. Malayalam, Malabar. You can is from speak India. How many languages? Maybe 13, 14 languages I can know. And Arabic, but the main language is four and fifth. The Arabic, English, Urdu, Balochi is my original language. These some languages I know well, half and half, and some of them 99%, like Arabic and English. And so I'm speaking now English. That's okay. And Urdu, it's very easy to learn, but you have to learn if you hope. I request you, like friend, to learn Balochian language, because a lot of people in European country, they learning how to sing the songs Balochian language. They're singing. We have on the YouTube. If you watch YouTube Balochian songs, you can see a lot of people, they are learning and music. By music, this I know just one Balochi word. منتوار. منتوار. ناکو انی from Italia? اے سنگت مئے ایتالیا چہ اتکے، ناکو گپے۔ او بیا بیا قلم لولو انگیزیں گوہر گوار، بیا نگارانی تراز بندیں رقم کار، بیا لکیرا رند و کرتاساں بسنگار، بیا بکش سانجیدہیں سطراں پہ کتار۔